السلام عليكم ومرحبا بكم في قناة دلتا انفو. اليوم ان شاء الله غنبداو فورماسيون مايكروسوفت اكسس. غنتكلم على ديفينيسيون اكسس، ديفينيسيون ديال لا باز دو دوني، اكزامبل على لا باز دو دوني، كيفاش نكريو واحد نوفيل باز دو دوني، ouvrir base de données et fermer la base de données. Définition Access. Access est un logiciel de base de données relationnelle. Ce type de logiciel permet de gérer les données de manière organisée tout en permettant d'avoir accès à toutes données contenues dans la base, quelle que soit sa situation. L'access هو واحد البرنامج ديال قاعدة البيانات. هاد l'access كيسمح بإدارة البيانات بطريقة منظمة. Base de données. Définition base de données. Exemple base de données. Créer une nouvelle base de données. Ouvrir base de données et fermer la base de données. Définition base de données. La base de données est un ensemble structuré et organisé permettant le stockage de grandes quantités d'informations afin d'en faciliter. La base de données هي واحد القاعدة البيانات اللي كتسمح باش تخزن كمية كبيرة من المعلومات من أجل تسهيل استخدامها. Exemple base de données. La base de données gestion formation كتكون مجموعة من لي طابل، لا طابل étudiant، لا طابل examen، لا طابل module et لا طابل professeur. chaque طابل فيها مجموعة من لي champs. par exemple لا طابل étudiant فيها le champ num étudiant ou le nom ou le prénom ou le ville ou le téléphone. يعني chaque طابل كتكون فيها مجموعة من لي champs. Créer une nouvelle base de données. Clique sur démarrer. Tous les programmes. Microsoft Office Access 2007. Clique sur base de données vide. Le nom de fichier. هنا كنكتبو السمية ديال لا باز دو دوني اللي هي gestion formation. Après غنكليكي على بوطون créer. ouvrir base de données. اول حاجه كنفتحوا الميكروسوفت اوفيس، نكليكي على بوطون اكسس ouvrir وكنسيليكسيوني لا باز دو دوني اللي هي gestion formation ونكليك sur ouvrir. ديال لا باز دو دوني gestion formation. هنا كتكون مكتوبه gestion formation. Fermer la base de données. بغينا نفيرميو لا باز دو دوني كنكليكيو على بوطون فيرمي. كخلاصة لاكسيس هو واحد البرنامج لإنشاء قاعدة البيانات بطريقة منظمة اللي هي باز دو دوني. هاد لا باز دو دوني كتسمح بتخزين كمية كبيرة من المعلومات من أجل تسهيل استخدامها. إلا بغينا نكريو واحد لا باز دو دوني ضروري ما كنفتحو الميكروسوفت اكسس. الطريقه باش كنفتحوا الميكروسوفت اكسس كنكليكي على ديماري tous les programmes مايكروسوفت اوفيس اكسس 2007. دابا الا بغينا نكري واحد نوفيل باز دو دوني كنكليكي على باز دو دوني فيد وهنا في لو نون دو فيشي كنكتب السميه ديال لا باز دو دوني. باغ اكزومبل غنكتب لا باز دو دوني فونت. ابري كنكليكي على بوطون كري. كنتمنى تكونوا استفدتوا من لابارتي 1 وان شاء الله في الفيديو الجاي غنشوفوا لابارتي 2 اللي غنتعلموا كيفاش نكريو لي طابل، كيفاش نسوفغاردي لا طابل، اجوتي لي زونجسترومون، نموديفيو لا ستركتور دون طابل، نيتيليزيو لي بوطون دو لا بار دوتي، كيفاش نفيرميو لا طابل. هادشي كله غنشوفوه ان شاء الله في الفيديو الثاني في لابارتي نيميرو 2.